ہمے مناسبت چہ شامی وتی بیگ ءَ را بڈا کو۔ جی۔ کائیں یونیورسٹی ہاسٹل ءَ رہائش کنی، کاڑے توکا من چارے کوٹی نمبر 52، جی۔ بلاک 13۔ 13۔ ما اتکوں دروازگ پچ ات، من ٹکت، یکے توکا چہ آواز دا یس۔ ما انگا پچ نہ کو، پدا ٹکت، ای آواز دگن یس۔ آخر یکے پچ کو، ترا گوشگاں یس۔ چارتے یار، اجنبی مردم من زانتے۔ آ، شیر دل چیاریں وشے۔ بلوچ تئی کمرہ؟ بلوچ تو پدا علاقہ ہے گتا منی۔ بلے۔ من کہ کمرہ پترتوں چار کسن ساری نشتگاں، یکے نوٹس موٹساں گوں مشغول ات، تحتی سر نشتگا، یکے آلوانی پوستاں صفا کنگا ہا، جی۔ یکے ٹماٹر شیرگا ہا۔ ہمیں کوکنگ بھی سلسلہ چلگا، شنی ایکٹیویٹی چلگا ہا تا۔ جی۔ من گو منی کوٹی نمبر 52 ہمیش گوشی آؤ۔ بھائی، منی الاٹمنٹ ہمدا لگ گتا گوں۔ ادا ما ساری چار کس تو کوا بے؟ اے گپ باں چونا۔ نپاد پورا ہاں۔ جی۔ مو من نہ سائیں نپاد پورا ہاں، بس سلحان نیستیں، مرا الاٹمنٹ ہمدا لگ گتا، من نو ہمیں دابی۔ ایشاں جاگہ من دا پرش انت۔ چلو من قبول ہے، مسئلہ نہیں۔ بلے مرچی کو خیر من نہیں، من باندا وتی بسترا ہاں زوریں کائیں۔ جی۔ صوبہ چہ من پولی ٹیکنیک ءَ چہ وتی بسترا ہاں کہ شفٹ کو ادا یونیورسٹی ہاسٹل ءَ۔ من تک چھٹی کنی یونیورسٹی ءَ کائیں منی بسترا ہمیں وڑا پچاں اے نندگی آپشن نیستیں۔ جی۔ کس وتی نپادانی سر منی بسترا بھی ایر کنگا آمادہ نہیں۔ جی۔ الماری چار اٹیچ انگو چارین قبضہ ہاں ہاں۔ جی۔ نو ہمیشانی سر ننداں، برے ٹماٹر کپتگاں سرا، برے گہنچ کپتگاں۔ انگو یار، یہ شرافت نہیں، ما ایشاں پتہ نہیں، شما پدا پاچی کریں، شما سمپلی بگوشے دم مبو۔ جی۔ ما پدا آپشن پٹیں پوتا۔ ایشانی بیہیویئر تہا تبدیلی نہ اتکیں، پدا رندا من بھی ہمیں وڑ کو کہ آ مجبور بوتن چاریں در اتکا۔ واہ، اے چی تا اے ٹپس؟ تاکہ اسٹوڈنٹ لائف و خاص ہاسٹل لائف والے گونڈو بزاننت۔